نحمده ونصلي على سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آباؤهم فهم غافلون لقد حق القول على اکثرهم فهم لا یؤمنون انا جعلنا فی اعناقهم اغلالا فهي الى الاذقان فهم مقمحون وجعلنا من بين ايديهم سدا ومن خلفهم سدا فاغشيناهم وهم لا يبصرون وسواء عليهم انذرتهم ام لم تنذرهم لا يؤمنون انما ننذر من اتبع الذكر وخشى الرحمن بالغيب وبشره بمغفرة وأجر كريم اننا ننجي الموتى ونكتب ما قدموا وآثارهم كل شيء نحصيه في إمام مبين وضرب لهم مثلا أصحاب الكهف إذ جاءهم المرسلون إذا سلنا مسيين وكذبوهما فأزلجنا بسارة وقال إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا طغينا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم من عذاب أليم قالوا طائركم معكم إن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة من يدعون الرحمن بإذن لا تغني إني شفاعتهم شيئا ولا ينقذون إني أجلنا في ضلال مبين إني أمت بربكم فاسمعون قيل ادخلوا الجنة قال يا ليتكم يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا لكم من بعد من جند من السماء ما كنا منزلين إن كانت إلا صيحة مجاهدة فإذا هم قامدون يا حسرة على العباد ما يأتيهم رسول إلا كانوا به يستهزئون ألم يركم ملائكة قبلهم من الذين يقولون إنهم إليهم لا يرجعون وإن كنا لما نأتي من آياتنا مهزرون وآتيناهم الأرض من تدايجناها وأخرجنا من هب فهم يأكلون وجعلنا فيها جنة من نخيل ونخل وجعلنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملت أيديهم فلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ونفس مما لا يعلمون وآتيناهم ليلا يسكنون النار فإذا هم مظلمون والشمس تجري لمسكنها ذلك تقدير العزيز العليم ذلك ما قدرنا منازل حتى تقل الأرجون القديم لا شمس مغلا تدرك القمر والليل سابق النار كل في فلك يسبحون وآتينا لهم النعم لنزلنهم في الفلك المشحون وخلقنا لهم من مثل ما يركبون إن نشاء نغرقهم فلا شريك له ولم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطيعوا من يشاء الله وتأمروا إن أنتم إلا في ضلال مبين يقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة وإذا تنتقصهم يقسمون فلا يستطيعون توسطهم إلى إلى يرجعون ونفخ في الصور فإذا هم من أجداث ربهم ينسلون قالوا يا ويلنا انبعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميعا لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل باكيون هم وأزواجهم في سلام على الأرائك متكئون لهم في فاكهة ولهم مائدة سلام من قول من ربهم وأمتد اليوم أيها المجرمون ألم أهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوا هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم ما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط ولا يبصرون ولو نشاء لمسكنا لمكانتهم فما صدقوا مديا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق فلا يأكلون وما لم نشر وما ينبغي له إنه إلا ذكر وقرآن مبين لينزل من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا نعما فهم لها مالكون وزللنا لهم فمن ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذ من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يهزل العظام وهي رميم قل يحيي الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم للذي جعل لكم من الشجر أخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. آج ہمارے پاس یہ ٹاپک ہے کہ ایک اللہ رب الجلال کے ولی کے پاس ایک بندہ آ گیا، وہ غیر مسلم تھا. اس نے آ کے یہ سوال کیا کہ آپ اللہ تعالیٰ کو مانتے ہیں تو اس کا آپ کے پاس کیا ثبوت ہے. دوسرا سوال اس نے یہ کیا کہ آپ کہتے ہیں
کہ انسان کی تقدیر میں سب کچھ لکھا جا چکا ہے، تو پھر انسان دنیا میں آ کے محنت کیوں کرتا ہے؟ اگر تقدیر میں سب کچھ لکھا جا چکا ہے تو پھر اس کو بغیر محنت کے ہی مل جانا چاہیے۔ تیسرا سوال اس نے یہ کیا کہ آپ کہتے ہیں کہ شیطان آگ سے بنا ہے، تو قیامت کے دن آگ پر آگ کیسے اثر کرے گی؟ تو جب ولی اللہ نے اس کے تینوں سوال یہ سنے تو اس کو بہت زیادہ غصہ آیا، اور اس نے غصے سے تیسرا سوال اس نے یہ کیا کہ آپ کہتے ہیں کہ آگ پر آگ اثر کرے گی، مطلب کہ شیطان کیونکہ آگ کا بنا ہے تو پھر آگ پر آگ کیسے اثر کرے گی؟ تو ولی اللہ نے اس پہ غصے سے ایک مٹی کا ڈیلا اس کے زور سے مار دیا۔ تو جب یہ معاملہ یہ کیس قاضی کی بارگاہ میں چلا گیا، تو قاضی نے اس ولی اللہ سے پوچھا کہ آپ نے اس کے سوال کا جواب نہیں دیا، بجائے سے کہ آپ اس کے سوال کا جواب دیتے تو آپ نے آگے سے اس کو مٹی کا ڈیلا کیوں مارا؟ یہ تو آپ نے بہت ہی برا کیا۔ تو ولی اللہ نے اس قاضی کے سامنے یہ تینوں سوال اس کے دہرائے۔ اس نے پہلا یہ سوال کیا تھا کہ آپ کہتے ہیں کہ آپ اللہ تعالیٰ کو ایک مانتے ہیں، تو پھر آپ کو اللہ تعالیٰ نظر نہیں آتا، تو آپ مجھے اللہ تعالیٰ دکھائیں تو پھر میں اس کو مانوں گا۔ تو ولی اللہ نے اس کو کہا کہ یہ کہہ رہا ہے کہ میرے درد ہو رہی ہے، تو یہ مجھے درد دکھا دے تو میں پھر اس کو اللہ تعالیٰ دکھا دوں گا۔ دوسرا سوال اس نے یہ کیا تھا کہ آپ کہتے ہیں کہ انسان کی تقدیر میں سب کچھ لکھا جا چکا ہے، تو پھر انسان محنت کیوں کرتا ہے؟ تو جب میں نے یہ مٹی کا ڈیلا مارا تو اس کی تقدیر میں یہ لکھا جا چکا تھا، تو لہذا اس وجہ سے میں نے اس کو یہ مٹی کا ڈیلا مارا۔ تیسرا سوال اس نے یہ کیا تھا کہ قیامت کے دن اللہ تعالیٰ انسانوں کو جہنم میں پھینکے گا، تو جو شیطان ہے وہ تو پہلے ہی آگ کا بنا ہوا ہے، تو آگ پر آگ کیسے اثر کرے گی؟ تو پھر اس ولی اللہ نے اس قاضی کے سامنے یہ اپنی بات دہرائی کہ یہ مٹی کا انسان ہے، مٹی کے انسان کو مٹی کا ڈیلا درد کر سکتا ہے، تو پھر قیامت کے دن جو آگ ہوگی تو وہ شیطان پر بھی اثر کرے گی۔ قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد قل اعوذ برب الناس ملك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس۔ صدق اللہ العظیم۔